العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين، أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ساۋاقداشلار. ھازىر دەرسىمىزنى باشلايمىز. بۈگۈنكى دەرسىمىز ئەل مۇنادا. مۇنادا ھەققىدە بولىدۇ. مۇنادا دېگەن نادا، يۇنادى پېئلىنىڭ ئىسمى مەپئۇل قۇرۇلمىسىدا كەلگەن سۆز مۇنادا، يەنى چاقىرىلغۇچى، نىدا قىلىنغۇچى دېگەن مەنىدە. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە شۇ مۇنادا دېگەن نېمە؟ مۇنادا نېمىلەردىن كېلىدۇ؟ مۇنادانىڭ ئېئرابى قانداق بولىدۇ؟ مۇنادا نەچچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ دېگەنگە ئوخشاش ھۆكۈملەرنى ئوتتۇرىغا قويىمىز. المنادى اسم يقع بعد أداة من أدوات النداء. مۇنادا نىدا ۋاسىتىلىرىدىن بىر دانە ۋاسىتىدىن كېيىن كېلىدىغان ئىسىم. شۇڭا مۇنادا بولۇش ئۈچۈن بىرىنچىسى ئىسىم بولسۇن، ئىككىنچىسى بعد أداة النداء، نىدا ۋاسىتىسىدىن كېيىن كەلسۇن. ئۇ نىدا ۋاسىتىسى لەپزەن ئاشكارا كەلسىمۇ بولىدۇ ياكى تەقدىرەن كەلسىمۇ بولىدۇ. يەنى لەپزەن تاشلىنىپ، يەنى بار دەپ قارالسىمۇ بولىدۇ. ئىشقىلىپ، چوقۇم مۇنادا بولۇش ئۈچۈن ئىسىم بولۇش كېرەك، ھەرپى نىدادىن كېيىن كەلگەن بولۇش كېرەك. ئاندادا ئەدەۋاتۇن نىدادىن كېيىن كەلسۇن دېدۇق. ئەدەۋاتۇن نىدا، نىدا ۋاسىتىلىرى دېسە، نىدا ۋاسىتىلىرى مەسىلەن، يا، لىكۇللى مۇنادا. يا ھەر قانداق چاقىرىلغۇچى ئۈچۈن ئىستېمال قىلىنىدۇ. مەيلى يېقىندىكى، يا بىلەن يېقىندىكىنىمۇ چاقىرغىلى بولىدۇ، يىراقتىكىنىمۇ چاقىرغىلى بولىدۇ. ئىككىنچىسى ئەل ھەمزە. ۋە دەپ كېلىدۇ. لىنىدائىل قەرىب. مەسىلەن، ئەمۇھەممەدۇن، ئەمۇھەممەدۇ ئەقبىل دېگەنگە ئوخشاش. بۇ يېقىندىكىنى چاقىرىش مەنىسى، يېقىندىكىنى چاقىرىش ئۈچۈن ئىستېمال قىلىنىدۇ. ئەمدى ئەيا ۋە ھەيا ۋە ئەي، بۇ ئۈچى لىنىدائىل بەئىد، يىراقتىكىنى چاقىرىش ئۈچۈن ئىستېمال قىلىنىدۇ. يا نۇبەيل، ھەل تەسمەئۇنى؟ ئەي نۇبەل، سەن مېنى ئاڭلاۋاتامسەن؟ دېگەنگە ئوخشاش يىراقتىكىگە ئىستېمال قىلىنىدۇ. دېمەك، نىدا ۋاسىتىسى ئومۇمەن بەش بولدى. يا لىكۇللى مۇنادا، يەنى يا لىنىدائىل قەرىب ۋەل بەئىد. يېقىن يىراقتىكى ئۈچۈن ئىستېمال قىلىنىدۇ. ھەمزە لىنىدائىل قەرىب، ئەيا ھەيا ئەي لىنىدائىل بەئىد دەپ قارايمىز. ئاندا مۇنادا نەچچە قىسىم بولىدۇ دېگەندە، مۇنادا، المنادى نوعان، منصوب ومبني. مۇنادا بولاپ كېلىدىغان سۆز بەش قىسىمغا بۆلۈنىدۇ. مۇنادا بولاپ كېلىدىغان سۆز بەش قىسىمغا بۆلۈنىدۇ. بۇنىڭ بىر بۆلىكى مەنسۇب بولىدۇ، نەسب ئوقۇلغۇچى بولىدۇ. يەنە بىر قىسمى مەبنىي بولىدۇ. ئاشۇ بەش تۈردىن كەلگەن مۇنادا، بەش تۈردىن كەلگەن مۇنادادىن ئۈچى مەنسۇب، ئىككىسى مەبنىي بولىدۇ. ئۈچى مەنسۇب، ئىككىسى مەبنىي دېيىشىمىزدە، مەسىلەن، مۇنادا ئىسمى ئەلەمدىن كەلسە، مۇنادا ئىسمى ئەلەمدىن كەلسە ۋە مۇنادا مەقسەت قىلىنغان نەكىرە ئىسىمدىن كەلسە، مۇنادا بۇ چاغدا مەبنىي بولىدۇ. مانا بۇ ئىككى. مۇنادا ئىسمى ئەلەمدىن كەلسە، يا مۇھەممەدۇ، يا ئەھمەدۇ دېگەنگە ئوخشاش، يا خالىدۇ، يا بەكرۇ دېگەنگە ئوخشاش. ئىسمى ئەلەمدىن كەلسە، يەنە بىرگە مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىمدىن كەلسە، بۇ چاغدا مۇنادا مەبنىي بولىدۇ. باشقا ئىشلەپ تۇتقان نەرسىگە مەبنىي بولىدۇ. ئەمما بۇ ئىككى، ئۈچىنچىسى مۇنادا مۇزاپ بولاپ كېلىدۇ. يا ئابدۇللا، يا ئابدۇرراھمان، يا ئابدۇرراھىم دېگەنگە ئوخشاش مۇنادا مۇزاپ بولاپ كېلىدۇ. ئۈچ بولدى. تۆتىنچىسى مۇنادا مەقسەت قىلىنمىغان ئېنىقسىز ئىسىم بولىدۇ. يا رەجۇلەن دېگەنگە ئوخشاش. مەقسەت قىلىنمىغان ئېنىقسىز ئىسىم بولىدۇ. بۇنىڭ بىلەن جەمئىي مۇنادا تۆت تۈر بولدى. بەشىنچىسى مۇنادا شىبھىل مۇزاپ بولىدۇ. مۇزاپقا ئوخشىغۇچى بولاپ كېلىدۇ. بۇ نۇقتىدىن مۇنادا بەش بولدى. مۇشۇ بەش تۈرلۈك مۇنادا ئۇ ياكى مەنسۇب، نەسب ئوقۇلغۇچى، چۈشۈم كىرىشلەپ كەلگۈچى بولىدۇ ياكى مەبنىي بولىدۇ. يەنى نېمىگە مەبنىي بولىدۇ؟ مەبنى ئەلا ما يۇرپەئ. مەبنى ئەلا ما يۇرپەئ. يەنى نەسب، رەپئى ئوقۇلىدىغان نەرسىگە مەبنىي بولىدۇ. رەپئى ئوقۇلىدىغان نەرسىگە. يُنصَبُ الْمُنَادَى إِذَا كَانَ مُضَافًا أَوْ شَبِيهًا بِالْمُضَافِ أَوْ نَكِرَةً غەيرى مەقسۇدە. ما ئۈچ خىل ھالەتتە مۇنادا نەسب ئوقۇلىدىكەن. بىرى نېمە بولسا، مۇزاپ بولسا، يا ئابداللا، يا ئابدۇرراھمان دېگەنگە ئوخشاش. ئىككىنچىسى مۇنادا شىبھى مۇزاپ بولسا، يا تالىئەن جەبەلەن دېگەنگە ئوخشاش. ئاندىن شىبھى مۇزاپ بولسا. ئۈچىنچىسى، مۇنادا نەكىرە غەيرىي مەقسۇد، مەقسەت قىلىنمىغان ئېنىقسىز ئىسىم مۇنادا بولغان بولسا، بۇ چاغدا مۇنادا نەسب ئوقۇلىدۇ. ئاندا بۇ يەردە بىزگە ناھايىتى چۈشىنىشلىك بولغاندىن بىرسى بار، ئەمما ئىككى مەسىلە سەل چۈشەندۈرۈشكە ئېھتىياجلىق بولىدۇ. يعتبر المنادى في هذه الحالات منصوبا بفعل مضمر تقديره أدعو. بۇ يەردە بىر سوئال چىقىدۇ. ئۇسلۇبۇن نىدا، ئۇسلۇبۇن نىدا. نىدالىق جۈملە شەكلى جۈملە ئىسمىيە ئەم جۈملە پېئلىيە؟ بۇ ئىسىملىق جۈملە تۈرى كاتېگورىيەسىگە كىرەمدۇ ياكى پېئىللىق جۈملە كاتېگورىيەسىگە كىرەمدۇ دېگەندە، ئۇسلۇبۇن نىدا، نىدالىق جۈملە شەكلى جۈملە پېئلىيە قاتارىغا كىرىدۇ. جۈملە پېئلىيە قاتارىغا. چۈنكى يا، ئەدئۇ، ئۇنادى، ئەتلۇبۇ دېگەنگە ئوخشاش پېئىللارنىڭ ئورنىغا ۋەكىللەپ كەلدى دەپ قارالغانلىقى ئۈچۈن، شۇڭلاشقا بۇنى پېئىللىق جۈملە دەيمىز. يا ئابداللا دېسەكچۇ، أدعو عبد الله. شۇڭا يا حرف النداء، نائب عن الفعل. ئابداللا مەپئۇلۇن بىھ دەپ قارىلىپ تۇرۇپ زىۋەر ئوقۇلغان دەيدۇ. مۇنادا زىۋەر ئوقۇلدى دېگىنىمىز مەلۇمچۇ. يا ئابداللا. شۇڭا ئابدۇ مۇنادا مەنسۇب بىل فەتھە. ئىككىنچىسى، يا مۇدىئ الأنباء. ھەي، خەۋەر ئاڭلاتقۇچىلار دېسەك، خەۋەر ئاڭلاتقۇچىلار دېسەك، مۇشۇ يەردە مۇدىئ، يا ھەرپى نىدا، مۇدىئ مۇنادا، مۇداپ، الأنباء مۇداپ ئىلەي. بۇ يەردە بۇ جەمئى مۇزەككەر سالىم بولغاچقا، بۇ يەردە يا نەسبىگە ئالامەت بولىدۇ. ئەمدى يا تالىئا جەبەلەن، بۇ شىبھى مۇزاپنىڭ مىسالى. ما ئىككىسى مۇزاپنىڭ مىسالى بولسا، يا تالىئا جەبەلەن شىبھىل مۇزاپنىڭ مىسالى. شىبھىل مۇزاپ دېگەن نېمە ئۇ؟ قانداق نەرسىنى شىبھى مۇزاپ دەيمىز دېگەن بىر سوئال چىقىدۇ. ئەمدى ئادەتتە شىبھى مۇزاپ بىلەن مۇزاپنىڭ ئوتتۇرىدىكى پەرق، ئادەتتىكى مۇزاپ بىلەن شىبھى مۇزاپنىڭ ئوتتۇرىدىكى پەرققە قارىساق، المضاف لا ينون، مۇزاپ ئادەتتە تەنۋىن ئوقۇلمايدۇ. مۇزاپ تەنۋىن ئوقۇلمايدۇ ۋە مۇزاپ ئىككىلىك ئىسىمدىن ۋە جەمئىي مۇزەككەر سالىمدىن كېلىپ قالسا، تەسنىيە ئىسىملاردىن، ئىككىلىك ئىسىملاردىن ۋە جەمئىي كۆپلۈك ئىسىملاردىن، جەمئىي مۇزەككەر سالىمدىن كېلىپ قالسا، مۇزاپنىڭ جەمئىي مۇزەككەر سالىمدىن كەلسە نۇن تاشلىنىدۇ، ئىككىلىك ئىسىمدىن كەلسە نۇن تاشلىنىدۇ مۇزاپتا. بۇنى ھەممىڭلار بىلىسىلەر. ۋە شۇنداقلا مۇزاپ تەنۋىن ئوقۇلمايدۇ. تەنۋىن ئوقۇلغان بولسا، تەنۋىن چۈشۈپ كېتىدۇ. بۇ ئېنىق. شۇنداقلا مۇزاپىن ئىلەيھى زىر ئوقۇلۇپ كېلىدۇ. مۇزاپىن ئىلەيھى زىر ئوقۇلۇپ كېلىدۇ. بۇ مۇزاپنىڭ ئەھۋالى. ئەمما مۇزاپنىڭ. ئەمما شىبھىل مۇزاپ، مۇزاپقا ئوخشىغۇچى شىبھى مۇزاپتىچۇ؟ شىبھى مۇزاپتا مۇزاپ تەنۋىن ئوقۇلالايدۇ. تەنۋىن ئوقۇلالايدۇ. ھەم شۇنداقلا مۇزاپ بولغان ئىككىلىك ئىسىم يا كۆپلۈك ئىسىمدىن كەلسە نۇنى تاشلانمايدۇ. مۇزاپىن ئىلەيھى ئۇ زىر ئوقۇلۇشى لازىم كەلمەيدۇ. مۇزاپىن ئىلەيھى ئاشۇ مۇزاپنىڭ مەئمۇلى بولۇپ، مەپئۇلۇن بىھ بولۇپ زىبەر ئوقۇلىدىغان ياكى پائىل بولۇپ پەش ئوقۇلغان ئەھۋال يۈز بېرىدۇ. ئاندا مۇزاپىن ئىلەيھى دەپ زىر ئوقۇلمايدۇ. مانا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى زور پەرق. مەسىلەن، مىشەدىكى تالىئەن جەبەلەننى بىز مۇزاپ ۋە شىبھى مۇزاپ ئىككى خىل ھالەتتە ئىستېمال قىلدۇق. يا تالىئەن جەبەلەن، ھەي تاغقا چىققۇچى دېگەن بولدى. تاغقا چىققۇچى. ئەمدى مىشەدە بۇنى مۇزاپ قىلساق، يا تالىئە ئەل جەبەلى. يا تالىئە ئەل جەبەلى. ياكى يا تالىئە جەبەلىن. تاغقا چىققۇچى دېگەن بولدى. ئۇ چاغدا مۇزاپ بولدى. يا تالىئە ئەل جەبىلى قىلساق، مۇزاپ بولدى. ئىشىدە يا تالىئەن جەبىلەندە بىز مانى ئۆزگەرتسەك، يا تالىئە جەبىلەنگە ئۆزگەرتكىلى بولىدۇ. يەنە بىز ئۆزگەرتسەك ھازىر، يا تالىئە جەبەلىن دېگەن سۆزنى ئۆزگەرتسەك، يا تالىئە جەبەلىن ياكى يا تالىئە ئەل جەبەلىگە ئۆزگەرتسەك، بۇ چاغدا يا تالىئە ئەل جەبەل بۇ مۇزاپ بولىدۇ، تالىئەن مۇزاپ، جەبەلىن مۇزاپۇن بولدى دەپ قارايمىز. ئەمما ھازىرچە تالىئەن جەبەلەن، مانا مۇزاپ تەنۋىن ئوقۇلدى. جەبەلىن بۇ ھازىر تالىئەننىڭ مەپئۇلۇن بىھ دەيمىز. ئەمىسە نېمىشقا بۇنى ئانداق مۇزاپ، شىبھى مۇزاپ دەيمىز بولمامدۇ دېسە، بۇ يەردە شىبھى دېگەن گەپ نېمە؟ ئوخشاش دېگەن بولىدۇ. بۇ يەردە ھەقىقىي مۇزاپ بىلەن بۇنىڭ ئوتتۇرىسىدا بىر ئوخشىشىش بار. نېمىدە ئوخشىشى بار؟ خۇددى مۇزاپنىڭ مەنىسى مۇزاپۇن ئىلەيھ بىلەن تامام بولىدۇ. مۇزاپنىڭ مەنىسى مۇزاپۇن ئىلەيھ بىلەن تاماملانغانغا ئوخشاش، بۇنىڭمۇ مۇشۇ، بۇ شىبھى مۇزاپتىمۇ چوقۇم مۇنادا بولاپ كەلگەن سۆزدىن كېيىنكى، مۇنادا بولاپ كەلگەن سۆزنىڭ مەنىسى ئېنىڭدىن كېيىن كەلگەن جەبەلەن بىلەن مەنىسى تامام بولىدۇ. خۇددى بىرىنچى ئىسىمنىڭ مەنىسى مۇزاپ، بىرىنچى ئىسىمنىڭ مەنىسى مۇزاپ ئىلەيھ بولغان ئىككىنچى ئىسىم بىلەن تامام بولغانغا ئوخشاش، بۇنىڭدىمۇ مۇنادا بولاپ كەلگەن تالىبەننىڭ مەنىسى جەبەلىندىن ئىبارەت كەينىدىن كەلگەن مەئمۇل بىلەن تامام بولغانلىقى ئۈچۈن، بۇ جەھەتتە بىرىنچى ئىسىمنىڭ مەنىسى ئىككىنچى ئىسىمنىڭ مەنىسى بىلەن تامام بولۇش جەھەتتە مۇزاپ، مۇزاپ بىلەن ئىككىسى بىر خىل ئورتاقلىق بولغاچقا، شۇڭا بىز شىبھى مۇزاپ دېدۇق. ئەمما ھەقىقىي مۇزاپ بولالماسلىقىنىڭ دېمەيمىز نېمىشقا دېسە، بىرى تەنۋىن كىرىپ قالغان بولغاچقا تالىئەن جەبەلىندە، ھەم جەبەلىن زىر ئوقۇلمىغان بولغاچقا شۇنداق. بۇنى بىز نېمە دەپ قارىمايمىز، ھېلىقى ھەقىقىي مۇزاپ دەپ قارىمايمىز. يا رەجۇلەن خۇز بىيەدى. ماۋۇ مۇنادا نېمە بولسا، نەكىرە غەيرىي مەقسۇد بولسا، مۇنادا نەكىرە غەيرىي مەقسۇد. ئەي قولامنى تۇتقۇچى، ئەي ئەر، خۇز بىيەدى، مېنىڭ قولامنى تۇتۇۋال دېگەن بولدى. ئەمدى بۇ مۇنادا نەكىرە مەقسۇد، مۇنادا نەكىرە غەيرىي مەقسۇد دەپ ئىككىگە بۆلۈنىدۇ. ئادەتتە بىر ئىسىمنى مىسالغا ئالساق، مەسىلەن، ئۇستاز دېگەن بىر مىسال، سۆزنى مىسالغا ئالساق، بىز بىر ئادەمنى، تونۇمايدىغان بىر ئادەمنى ئۇستاز كەلدى دېمەكچى بولساق، چاقىرماقچى بولساق، تونۇمىغان ئۇستازنى، مەسىلەن، يولدا كېتىپ ياكى بىر ئەرنى چاقىرماقچى بولساق، بىز ئۇنى مەقسەت قىلىپ چاقىرساق، يا رەجۇلۇ. بىر ئۇستازنى چاقىرماقچى بولساق، مەقسەت قىلىپ، يا ئۇستازۇ دېگەنگە ئوخشاش، مەقسەت قىلىپ چاقىرىلغان مۇنادا، مەقسەتسىز چاقىرىلغان مۇنادا دېگەن بولىدۇ. مۇنادا نەكىرە مەقسۇد، مەقسەت قىلىنىپ چاقىرىلغان ئېنىقسىز ئىسىم. مۇنادا نەكىرە مەقسۇد، مەقسەت قىلىنىپ چاقىرىلغان، غەيرىي مەقسۇد، مەقسەت قىلىنماي چاقىرىلغان. ئىككىسىنىڭ پەرقىنى كۆزى كۆرمەيدىغان ئادەمنىڭ ئۈستىدە مىسالغا ئالساق، مەسىلەن، كۆزى كۆرمەيدىغان ئادەم بىر ئادەمنى چاقىرسا، مەسىلەن، يا ۋەلەدى ياكى يا رەجۇل، يا رەجۇل دېسە، بۇ ئاندا پالانىنى يا پۇستاننى مەقسەت قىلمايدۇ. ئىشقىلىپ يولدىن ئۆتمەكچى يول بولغاندا، يولدىن بىر ئادەمنىڭ ياردىمىغا ئېھتىياجلىق بولغانلىقى ئۈچۈن چاقىرىدۇ. مەقسەت قىلماي چاقىرىدۇ. ئەمما مەقسەتلىك چاقىرىش ئۈچۈن، مەسىلەن، خۇددى بىز بىر تاكسىچىنى توسساق، ھوي تاكسىچى دەپ قول كۆتەرگىنىمىزگە ئوخشاش ياكى ئىسمىنى چاقىرغىنىمىزغا ئوخشاش مەقسەت بىلەن چاقىرىمىز. يەنى، مەسىلەن، مانا يا رەجۇلەن خۇز بىيەدى دېگەن جۈملىچۇ، بۇ مەقسەتسىز چاقىرىلغان مۇنادا بۇ. يا رەجۇلەن خۇز بىيەدى، ئەنقىزنى پەئىللەم تۇنقىزنى پەئەنە ئەمۇت دېگەندەك بىر گەپ ئەمدى. ئەي ئەر، مېنىڭ قولامنى تۇتۇۋالغىن، قولامنى تۇتۇۋالغىن، مېنى قۇتۇلدۇرغىن، مېنى قۇتۇلدۇرمىساڭ مەن ئۆلۈپ كېتىمەن دېگەندەك. بۇ خۇددى بىر كاتەككە چۈشۈپ كەتكەن ئادەمنىڭ ئوتتۇرىغا قويغان مىسالىغا ئوخشايدۇ. بۇ ناھايىتى مەشھۇر مىسال. مەسىلەن، ھەممە ئادەملەر نورمالىي يەر يۈزىدە ئادەم بار، لېكىن بىر ئادەم كاتەككە چۈشۈپ كېتىپ قالسا، ئۇنى باشقىلار كۆرمىگەندىن كېيىن، ئۇنى قۇتقۇزۇۋالالمايدۇ. لېكىن ئۇ باشقىلارنىڭ ئاۋازىنى كاتەكتىكى ئادەم ئاڭلىغاندىن كېيىن توۋلاۋەرسە، ئاۋاز چىقتى دەپ كېلىپ، يەنى قۇتۇلدۇرۇشى مۇمكىن. شۇ يەردە ئادەم بارمۇ؟ ۋاي پالانى، ۋاي ئادەم بار دەپ. خۇددى يەنە بىر مىسالغا ئالساق، مەلۇم بىر ئۆيدە ئىشىك تاقىلىپ قالدى. ئىشىكنى ئىچىدىن ئاچقىلى بولمايدۇ، سىرتتىن ئاچقىلى بولىدۇ. لېكىن يوللاردا ئادەملەر مېڭىپ تۇرىدۇ. ئادەملەرنىڭ ماڭغان ئاۋازىنى بىز ئاڭلايمىز. ئەمما بىز ئۇ يولدا ماڭغان ئادەملەرنى تونۇمايمىز. ۋوي، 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 پالانى، ۋوي ئاكا ياكى ۋوي ئاچا ياكى ۋوي سىڭلىم يا ئۇكام، ما ئىشىكنى ئېچىۋېتىڭ دەپ ئەشەدە توۋلايمىز. ئۇنى بۇ مەقسەتسىز قىلىنغان نىدا بولىدۇ. شۇڭا مۇنادا مەقسەتلىك ۋە مەقسەتسىز. شۇڭا مۇنادا مەقسەت قىلىپ چاقىرىلغىنى زەممىگە مەبنى بولىدۇ، مەقسەتسىز چاقىرىلغىنى نەسب قىلىدۇ دەپ قارايمىز. ئىككىنچىسى، يبنى المنادى على الرفع دېگەن گەپ، يبنى المنادى على ما يرفع. مۇنادا رەپئى ئوقۇلۇۋاتقان نەرسىگە مەبنى بولىدۇ. مەن پەشكە مەبنى بولىدۇ دەپ قارىمايمىز. پەش دېگەن، يەنى زاممە دېگەن رەپئىنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت ئۇ پەقەت. شۇڭا باشقا ئىشلەپ نەرسىگە مەبنى بولىدۇ. إذا كان علما، ئىسمى ئەلەم بولسا، خاس ئىسىم بولسا ياكى مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم بولسا. مەسىلەن، يا علي. يا علي دېسەك، مۇشۇ يەردە يا ھەرپى نىدا، علي مۇنادا بولىدۇ. مۇشۇ يەردە علي پەشكە مەبنى بولدى، زەممىگە مەبنى بولدى، چۈنكى زەممە ئالامەتۇر رەپئى بولىدۇ. يا بائع دېسەك، مۇشۇ يەردە بائع نەكىرە مەقسۇد، ئەي ساتقۇچى دېگەنگە ئوخشاش، مۇشۇ يەردە زاممىگە مەبنى بولدى. يا شرطيان دېسەك، ھەي ئىككى ساقچى دېسەك، مۇشۇ يەردە مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم بولدى. بۇ ئەلىپكە مەبنى. شرطيان مبني على ما يرفع دەيمىز. باش كېلىشنىڭ ئالامىتى بولغان ئەلىپكە مەبنى. چۈنكى بۇ يەردە ئەلىپ، ئىككىلىك ئىسىمدا ئەلىپ باش كېلىشنىڭ ئالامىتى بولىدۇ. شۇڭا بىز پەشكە مەبنى بولدى دېسەك، يا شرطيان دېسەك، ئەلىپ رەپئىگە ئالامەت دەپ قارايمىز. شۇنىڭغا ئوخشاش. يا قادرون، ھەي قادىر بولغۇچىلار دېسەك، مۇشۇ يەردە قادرون، بۇ نەكىرە مەقسۇد، مبني على الواو. چۈنكى بۇ جەمئى مۇزەككەر سالىمدىكى ۋاۋ ئالامەتۇر رەفئى ۋەل جەمئى بولىدۇ. ئىسىمنىڭ كۆپلۈكنىڭ ئالامىتى ۋە رەپئى، باشقا ئىشلەپ كەلگەن ئالامىتى. چۈنكى رەپئى دېگەن بىلەن زاممە دېگەننىڭ پەرقى بار. زاممە دېگەن نېمە دېسە، زاممە دېگەن ئۇيغۇر تىلىدا شۇ پەش دەيمىز. رەپئى دېگەن شۇ باش كېلىش دەيمىز. چۈنكى ئالامەتۇر رەفئى، باش كېلىشنىڭ ئالامىتى زاممە بولىدۇ، بىرلىك ئىسىملاردا ۋە جەمئىيەت تەكسىرلەردە، ئەلىپ بولىدۇ ئىككىلىك ئىسىملاردا ۋە ۋاۋ بولىدۇ جەمئى مۇزەككەر سالىمدا ۋە بەش ئىسىمدا. ئەسمائۇل خەمسىدە. ئىزاھات. يمكننا أن ندرك الفرق بين النكرة المقصورة والنكرة غير المقصورة. بىز مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم بىلەن مەقسەت قىلىنمىغان ئېنىقسىز ئىسىم ئوتتۇرىنى پەرق ئېتەلەيمىز. پەرق ئېتەلەيمىز. إذا تصورنا شخصا يستغيث. ئەگەر بىز بىر ياردەم تەلەپ قىلىۋاتقان، ئىستىغاسە، ياردەم تەلەپ قىلىۋاتقان بىر شەخسنى تەسەۋۋۇر قىلساق، ئەگەر شۇ شەخسنىڭ ئالدىدا بىر ئەر ئادەم بولسا، ئۇ شۇ ئادەمنى مەقسەت قىلىپ نىدا قىلغان بولسا، ئۇ چاغ نېمە دەيدۇ؟ يا رجل أنقذني. ۋاي ئەر، مېنى قۇتۇلدۇرۇۋېلىڭ دەيدۇ. مانا بۇ چاغدا بۇ مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم بولىدۇ. ئەگەر ئۇنىڭ ئالدىدا ئاشۇ ياردەمگە ئېھتىياجلىق بىر ئادەم بار، لېكىن ئالدىدا، ئېنىق ئالدىدا تۇرغان ئادەم يوق. چىقىپ ئەتراپتا ئادەم كېلىپ قالارمىكىن دەپ كېچىلىكتە ئۆيگە ئوت كەتسە، ئوت كەتتى، ئادەم بارمۇ دەپ توۋلىغاندەك، ياردەمگە ئېھتىياجى بار، ئالدىدا ھېچقانداق بىر ئادەملەر يوق. بۇ بأي رجل يستغيث، يستغيث به. ھەر قانداق بىر ئادەم بىلەن ياردەم تەلەپ قىلىدۇ. بەلكىم ئۇنىڭ نىداسىنى ئاڭلايدىغان ھەر قانداق بىر ئادەم بىلەن نىدا قىلىدۇ. بۇ چاغدا دەيدۇكى، يا رجلا أنقذني دەپ توۋلايدۇ. ھەي ئەر، مېنى قۇتۇلدۇرۇۋال دەپ. مانا بۇ مەقسەت قىلىنغان نەكىرە ئىسىم دەپ قارىلىدۇ. يلاحظ أنه إذا كان العلم أو النكرة المقصودة اسما مفردا فإنه يبنى على الضم. مۇلاھىزە قىلىنىشقا ئەرزىيدىغىنى شۇكى، ئىسمى ئەلەم ياكى مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم بىرلىك ئىسىم بولاپ كېتىپتۇ. بىرلىك ئىسىمكەن، ئىسمى ئەلەم مۇپرەتكەن ياكى مۇنادا بولاپ كەلگەن ئىسمى ئەلەم مۇپرەتكەن ياكى مەقسەت قىلىنغان ئېنىقسىز ئىسىم مۇنادا بولاپ، شۇ مۇپرەت ئىسىم بولاپ كەلگەن بولسا، فإنه يبنى على الضم. ئۇ چاغدا زەممىگە مەبنى بولىدۇ. زەممىگە. ولا ينون، مەبنى بولغاندىن كېيىن نېمە قىلىنمايدۇ؟ تەنۋىن ئوقۇلۇنمايدۇ. نېمىشقا؟ لأن الاسم المبني لا ينون. الاسم المبني لا ينون. مەبنى ئىسىم دېگەن تەنۋىن ئوقۇلمايدۇ. شۇڭا دەيمىز، فنقول، دەيمىزكى، يا علي، يا محمد دەيمىز. وليس يا علي يا محمد، يا علي يا محمد دېمەيمىز. چۈنكى المبني لا ينوّن. وإذا أريد نداء اسم فيه ال جاز وجهان. ئەگەر ئېنىڭدا ئېلىپلام بار ئىسىم نىدا قىلىش مەقسەت قىلىنسا، يەنى ئېلىپلاملىق ئىسىم مۇنادا بولماقچى بولسا، بۇنى قانداق نىدا قىلىمىز؟ قانداق چاقىرىمىز؟ دېگەندە، إما أن نأتي قبل المنادى بلفظ أي للمذكر وأيتها للمؤنث. مۇشۇ ئېلىپلاملىق ئىسىمنى مۇنادا قىلماقچى بولساق، ئىككى يول بار بۇنىڭدا. وجهان جاز، ئىككى يول دۇرۇس. ياكى بىز مۇنادا قىلىنماقچى بولغان لەپزىنىڭ ئالدىغا، مۇنادا قىلىنماقچى بولغان لەپزىنىڭ ئالدىغا أيها لەپزىنى كەلتۈرىمىز، ئەرلىك ئۈچۈن أيها لەپزىنى، ئاياللىق ئۈچۈن أيتها لەپزىنى كەلتۈرىمىز. مەسىلەن، يا أيها الذين آمنوا، يا أيها الناس دېگەنگە ئوخشاش. يا أيها الرجل، يا أيتها المرأة دېگەنگە ئوخشاش. يا أيتها المرأة دەيمىز. يا أيتها النفس دېگەنگە ئوخشاش ئاياللىق ئۈچۈن أيتها سۆزىنى كەلتۈرىمىز. فتكون كل منها هي المنادى. بۇ ۋاقىتتا ئۇ كل منهما، ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرى أيتها ياكى أيها دىن ئىبارەت ھەر بىرى دېمەكچى. كل منهما، شۇ أي ياكى أيها ياكى أيتها دىن ئىبارەت ھەر بىرى مۇنادا بولىدۇ. بۇ چاغدا ئېلىپلاملىق ئىسىم مۇنادا بولماي، مۇشۇ أيها سۆزى مۇنادا ياكى أيتها سۆزى مۇنادا دەيمىز. فتھكە مەبنى بولىدۇ. ويكون الاسم المحلى بال. ئەمما ھېلىقى ئېلىپلام قوشۇلۇپ كەلگەن ئىسىم، الاسم المحلى بال، ئېلىپلام قوشۇلۇپ كەلگەن ئىسىم بعدهما، شۇ أيها ياكى أيتها دىن كېيىن كەلگەن ھېلىقى ئېلىپلاملىق ئىسىم مەرفۇ. پەش ئوقۇلىدۇ، يەنى باش كېلىش ئىشلەپ كېلىدۇ، على أنه صفة. بۇنى سىپە دەپ قاراپ، سۈپەت بولغان دەپ قارايمىز. ئىككى خىل قاراش بار. مۇنادا بەدەل دېگۈچىدىن بار، سۈپەت دېگۈچىدىن بار. ئوخشاشلا بولسا بولاۋېرىدۇ. يا أيها المواطنون، ئەي ۋەتەنداشلار، يا أيها المواطنون، ئەي ۋەتەنداشلار دېسەك، يەنى المواطنون نى مۇنادا قىلىش ئۈچۈن أيها سىنى كەلتۈردۇق. يا حرف نىدا، أي منادى، مبني على الضمة، ها حرف تنبيه، المواطنون، شۇ أي نىڭ سۈپىتى دېگۈچىلەر بار، مۇۋاتىن أي نىڭ بەدەل دېگۈچىلەر بار. بۇ بىر خىل يول. ئىككىنچى يول، أو يؤتى قبل المنادى باسم الإشارة المناسب. ياكى ھېلىقى ئېلىپلاملىق ئىسىمنى مۇنادا قىلماقچى بولغان ئېلىپلاملىق ئىسىمنىڭ ئالدىغا مۇناسىپ ئىسمى ئىشارەتنى كەلتۈرىمىز. مۇناسىپ ئىسمى ئىشارەتنى كەلتۈرىمىز. مەسىلەن، ئەرلىك ئۈچۈن ئەرلىك ئىسمى ئىشارەتنى، ئاياللىق ئۈچۈن ئاياللىقنى، كۆپلۈك ئۈچۈن كۆپلۈكنى، بىرلىك ئۈچۈن بىرلىكنى دېگەن دېمەكچى. يكون اسم الإشارة هو المنادى. بۇ چاغدا ئىسمۇل ئىشارە مۇنادا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئېلىپلاملىق ئىسىم ئۇ مەرفۇ باش كېلىش ئىشلەپ كېلىدۇ، سۈپەتلىككە ئاساسەن. سۈپەت دېگۈچىدىن بار، بەدەل دېگۈچىدىن بار. مەسىلەن، الفتاة نى نىدا قىلماقچى بولساق، يا هذه الفتاة دېگەنگە ئوخشاش. يا هذه، ۋاي قىز دېگەنگە ئوخشاش. ئەمدى الفتى نى نىدا قىلماقچى، يا هذا الفتى. ئەمدى. مەسىلەن، ئەمما مۇ يەردە فتاة نى ئېلىپلام بولمىغان بولسا، ھازىر كەلمەيدۇ. يا فتاة. خۇددى تعلم يا فتى فالجهل عار ولم يرض بها إلا حمار دېگەندەك. مەسىلەن، يا فتاة ئېلىپلام بولغاچقا، يا هذه الفتاة ياكى يا أيتها الفتاة، ئىككى يولنىڭ بىرسى بىلەن قىلساق بولىدۇ. ئەمما يستثنى مما تقدم لفظ جلال الله. يۇقىرىقى قائىدىدىن، يستثنى مما تقدم، يۇقىرىقى قائىدىدىن ئاللاھ دېگەن ئۇلۇغ لەپزى ئىستىسنا قىلىپ چىقىرىلىدۇ. يۇقىرىقى لەپزىدىن نېمە ئىستىسنا قىلىنىدىكەن؟ ئاللاھ دېگەن ئۇلۇغ لەپزى جالال ئىستىسنا. ئاللاھتىن ئېلىپلام بار ئەمەسمۇ؟ ئاندا بولسا ئاللاھنى نىدا قىلماقچى بولساق، يا ئاللاھ دېمەي، بۇنىمۇ يا ئەييۇھەللاھ ياكى يا ھازاللاھ دەمتۇق دېسە، يوق، ئۇنداق دېمەيمىز. بۇ دېيىلىدۇ، يا ئاللاھ دېيىلىدۇ. ئۇ أيها نى دون ذكر أيها، ئەييۇھا ياكى ھازانى زىكىر قىلماستىن شۇنداق ئىشلىتىمىز. بۇ بۇنىڭ ئىستىسنا قىلىنىدۇ. نېمىشقا ئانداق دېسە، ئانىڭنىڭكى ئىشلىتىمىز، ما يا ئاللانى ئىشلەتكىلى بولمايدۇ. يا بولمايدۇ. چۈنكى ئەييۇھا ئۈستىدىكى ھا ھەرپ تەنبىھ. ھازادىكى ھامۇ ھەرپ تەنبىھ. ئاللاھقا تەنبىھ كەلىمىلىرى ئىشلىتىلىپ قالسا بولمايدۇ. شۇڭا ئۇ لەۋزلەردىن ئاللا ئىستىسنا قىلىپ چىقىرىلىدۇ. ئەمما مەسىلەن، ئەر-رەجۇلنى يا بىلەن چاقىرغىلى، يا رەجۇل دېگەن بىلەن يەنە يەر رەجۇلۇ دەش لازىم كېلىپ قالىدۇ، ئۇ چاغدا ئېغىرلىشىدۇ. والأكثر في نداء اسم الله. ئاللاھ دېگەن مۇبارەك ئىسىمنى نىدا قىلغاندا، ئەكسەر، كۆپىنچە ئاللاھۇممە دەپ نىدا قىلىنىدۇ. مىمنى تاشدىد ئوقۇش بىلەن، بميم مشددة، شەددىلىك مىم بىلەن نىدا ھەرپىدىن ئىۋەز ئېلىنغان، نىدا ھەرپىنىڭ ئورنىدا كەلتۈرۈلگەن شەددىلىك مىم بىلەن ئاللاھۇممە دېيىلىدۇ. ئاللاھۇممە دېگەننىڭ مەنىسى ئەي ئاللاھ دېگەن مەنىدە. ئاللاھۇممەغفىرلى دېگەن گەپ، ئەمدى يا ئاللاھ ئىغفىرلى دېگەن مەنىدە. ئاللاھۇممە، ئەشەدە ھازا ئەسلى ئاللاھۇممىدىكى بىر مىمنى ئېلىۋالساق، ئاللاھۇ قېلىپ قالىدۇ. ئاللاھۇممىدىكى، ئى ئاللاھ، مىمنىڭ تەكرار ئوقۇلۇشى، مىمدىكى شەددە ئالامەت تەكرار دەيمىزغۇ. ئاشۇ مىمنىڭ، ئاشۇ بىر مىم تاشلانغان ھەرپى نىدا بولغان يادىن ئىۋەز كەلتۈرۈلۈپ، ماندا ئىشلىتىلگەن دېمەكچى. وقد يأتي المنادى ويحذف حرف النداء. بەزىدە مۇنادا كېلىپ، ھەرپى نىدا تاشلىنىدىغان ئەھۋال بار. مۇنادا سۆزلىنىدۇ، نىدا ھەرپى تاشلىنىدۇ. يجوز. محمد أقبل. محمد أقبل. ھەي مۇھەممەد، كەلە ماياققا دېدۇق. ھەي مۇھەممەد، بۇ ياققا كەل دېسەك، محمد مۇنادا، أقبل ئەشەدە پېئىل ئەمرى، پائىلى ئەنتە بولىدۇ. ھەرگىز محمد مۇبتىدا، أقبل خەبەر بولمايدۇ بۇنداق يەردە. ئەسلى يا محمد أقبل دېگەن بولۇش. أيها المواطنون، أيها المواطنون. ھەي ۋەتەنداشلار دېسەك، مەسىلەن، يا أيها المواطنين دېدى، يا دېگەن تاشلاندى. سيداتي وسادتي، خانىملار، ئەپەندىلەر، ياخشىمۇسىزلەر دېسەك، يا سيداتي وسادتي. بىر يا تاشلانغان. يا سيداتي وسادتي دېمەكچى. أبا زهرة قد جاوزت قدري بمدحك. ھەي ئەبا زەھرا، ئەسلى ئەبا زەھرا، ئەسلى بۇ ئەگەر مۇبتىدا بولغان بولسا ئەبۇ زەھرا دەپ كەتتى. ھازىر ئەبا زەھرانىڭ باشتا يا ئەبا زەھرا، ھەي زەھرانىڭ دادىسى دېگەندەك، يا ئەبا زەھرا. قد جاوزت قدري بمدحك. سېنىڭ قەدرى قىممىتىڭ، مېنىڭ قەدرى قىممىتىم سېنى مەدھىيەلەش بىلەن ناھايىتى يۇقىرى ئۆرلەپ كەتتى. جاوزت، مېنىڭ قەدرى قىممىتىم سېنى ماختىشىم بىلەن ناھايىتى يۇقىرى ئۆرلىدى، يا ئەبا زەھرا دەپتۇ. بۇ يەردە يا ھەرپى نىدا، ئەبا مۇنادا مۇزاپ، الزهراء مۇزاپ ئىلەيھ. ئەسلى يا ئەبا زەھرا دېدى. ربنا إنك رءوف رحيم. ربنا إنك رءوف رحيم دېسەك، ربنا، يا ربنا، مۇنادا مۇزاپ بولسا زەبەر قىلىدۇ، شۇڭا رەببى زەبەر قىلدى، يا ربنا. بۇ يەردە ھەرپى نىدا تاشلاندى. الخامس، إذا أضيف المنادى إلى ياء المتكلم جاز حذف الياء والاستغناء عنه بالكسر. ئەگەر مۇنادا مۇتەكەللىمنىڭ ياسىغا ئىزاپ قىلىنسا، يەنى مۇنادا مۇزاپ بولۇپ، بىرىنچى شەخسنىڭ ياسى مۇزاپۇن ئىلەيھ بولغاندا، جاز حذف الياء. بۇ بىرىنچى شەخسنىڭ ياسىنىڭ تاشلىنىشى دۇرۇس بولدى. والاستغناء عنها بالكسرة، ۋە ئۇ كەسرە بىلەن ئۇنىڭدىن بىھاجەت بولۇش دۇرۇس بولدى دەيدۇ. دېمەك، مۇنادا مۇزاپ، مۇتەكەللىم ياسى مۇزاپ ئىلەيھ بولغاندا، مۇتەكەللىم ياسى بىرىنچى شەخسنىڭ ياسى تاشلىۋېتىمىز. يا تاشلىۋېتىلسە بوپتۇ، ئۇ كەسرە بىلەن ئاشۇ يادىن بىھاجەت قىلىنىدۇ. مەسىلەن، سىددىقى، سىددىقى. ئەسلى يا سىددىقى، يا سىددىقى. مۇشۇ يەردە يا سىددىقىدىغۇ يا دېگەن ھەرپلەرغۇ تاشلاندى، سىددىقى دېدى. مۇشۇ يەردە مۇتەكەللىمنىڭ ياسى تاشلاندى. قاپنىڭ زىر ئوقۇلغانلىقى ياغا دالالەت قىلىدۇ، تاشلانغان ياغا دالالەت قىلىدۇ. سىددىقىنى نىدا قىلغان. يا يەبنە ئەممى، يەبنە ئەممى، ئەسلى يەبنە ئەممى ئىدى. ئەسلى ئەممى، يا ئىبنى مۇنادا بىلەن مۇزاپ، ئەممى مۇزاپ بىلەن، ئەممى مۇزاپ، مۇتەكەللىم ياسى مۇزاپ ئىلەيھ، مۇتەكەللىم ياسى تاشلاندى، كەسرە بىلەن ئۇنىڭغا ئىشارەت قىلىندى. ربي زدني علما، دېسەك، مۇشۇ يەردە رەببى. ئەسلى يا رەببى ئىدى. مۇشۇ يەردە يا ھەرپى نىداغا تاشلاندى. رەببىدىكى مۇنىمۇ تاشلاندى. مۇتەكەللىم ياسى مۇشۇ يەردە تاشلانغان دەپ قارايمىز. وبالنسبة للأب والأم. ئەب ۋە ئۇمغا نىسبەتەن، ئەمدى ئەب سۆزىنى نىدا، مۇنادا قىلساق، ئۇم سۆزىنى نىدا قىلساق، بۇنىڭغا نىسبەتەن. مەسىلەن، قانداق بولىدۇ؟ ياكى دېيىلىدۇ، يا ئەبى، يا ئۇممى، ناھايىتى تولۇق ھالەتتە. ھەرپى نىدامۇ بار، مۇنادامۇ بار، ئۇنىڭ مۇزاپىلىمۇ بار. ئانا، دادا دېگەن. يا ئەبەتى، يا ئۇممەتى. بۇ ئىككىنچى يول. يا ئەبەتە، يا ئۇممەتە. بۇ ئۈچىنچى يول. فتكون التاء هذه عوضا عن الياء. يا أمي، يا أبي، يا أبتي، يا أمتي، يا أبتا، يا أمتا. يەنى نەچچە بولدى ئەمدى ھازىر؟ يا أبي، يا أبتي، يا أبتا، يا أبتا. يا أبا. بەش يول. بەش يول دۇرۇس. بەش يول. يا أبي بىر بولدى. يا أبتي ئىككى بولدى. يا أبتا ئۈچ بولدى. يا أبتا تۆت بولدى. يا أبا بەش بولدى. بەش يول بىلەن ئىستېمال قىلىنىدۇ. نېمىشقا بۇنداق كۆپ بۇنىڭ دېسە، بۇ كۆپ ئىشلىتىلىدىغان سۆز. بىر ئادەمنىڭ ئەڭ ھاياتتا كۆپ دەيدىغان گېپى ئانا، دادا دېگەن گەپنى كۆپ دېيىشىمىز مۇمكىن. ۋاي ئانا، ۋاي دادا دېگەن گەپنى كۆپ ئىستېمال قىلىشىمىز مۇمكىن. شۇڭا كثيرة الاستعمال للتخفيف. ئىشلىتىش كۆپ بولغانلىق، يەڭگىللىتىشنى تەقەززا قىلغانلىق ئۈچۈن يەڭگىللىتىلگەن. ئەمدى يا أبي يا أمي بولسا بولىدۇ. ياكى يا أبتي يا أمتي بولسىمۇ بولىدۇ. ئۇ چاغدا يا أبتي يا أمتي دە تە مۇتەكەللىم ياسىدىن ئىۋەز ئېلىنغان دەيدۇ. فتكون التاء هذه الحالة عوضا. مۇشۇ ھالەتتە تا يادىن ئىۋەز ئېلىنغان. يا أبتي يا أمتي. يا أبتا يا أمتا دە مۇشۇنداق. ئەمدى يا أبتي يا أمتي دىغۇ تە زىرلىككەن. مۇتەكەللىم ياسى دالالەت قىلىدۇ. يا أبتي مۇتەكەللىمنىڭ ياسى ئەستە زىبەر. ئۇ ئەسلى مۇتەكەللىمنىڭ ياسىگە زىبەر ئوقۇلۇپتۇ. زىبەرگە مەبنىي ئەسلى ھالىتى. سۈكۈن ئوقۇلغان بىلەن. بەزى چاغدا زىبەر بىلەن كىپايىلىنىپ يا أبتاگە تە تاشلانسىمۇ بولىدۇ. ئىستېمالى كۆپ. ئالتىنچىسى، يتصل بصيغة النداء ثلاث صيغ. ئەمدى مۇنادانىڭ گېپى تۈگەپ، ھازىر بۇنىڭغا ئالاقىدار بولغان باشقا ئۈچ دانە قۇرۇلما ئالاقىدار بولدى. مۇنادا ھەققىدىكى دەرسىمىز مۇشۇنىڭ ئاخىرلاشتى. بۇ باشقا بىر مەزمۇن، لېكىن بۇمۇ مۇنادا قۇرۇلمىسىغا بۇ ئۈچ تۈرلۈك قۇرۇلما ئوخشاپ كېتىدۇ. بۇنىمۇ، ئەمما مۇنادا ھەققىدە چۈشەنمىگەن بولسا سورىساڭلار، بولمىسا ئاندىن بۇنى داۋاملاشتۇرساق بولىدۇ. سوئالىڭلار بولسا سوراڭلار، بولمىسا دەرسنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى مۇشۇ نىدالىق سىيغىسىغا، قۇرۇلمىسىغا ئۈچ دانە قۇرۇلما. ئۇيغۇرچە گەپنى كۆرمىدىمۇ مەن، ھە؟ نى. قاسىنى بولسا باشقا دەپ بەرسە. قاسىنى دەپ بېرىمەن. چىقماپتۇ خەتنىڭ بېشى. بەشىنچىسى، تامام. إذا أضيف المنادى إلى ياء المتكلم جاز حذف الياء والاستغناء عنها بالكسرة. مۇنادا بىرىنچى شەخسنىڭ ياسىغا مۇزاپ بولسا، بىرىنچى شەخسنىڭ ياسىنى ھەزپ قىلىش، تاشلاش دۇرۇس. والاستغناء عنها بالكسرة، ۋە ئەمدى يانى تاشلىۋاتقاندىن كېيىن، بۇ قانداق ئەمدى مۇتەكەللىمنىڭ ياسى بار يوقلۇقىنى قانداق بىلىمىز دېسە، كەسرە بىلەن ئۇنىڭدىن بىھاجەت قىلىنىدۇ. چۈنكى الحذف يجوز إذا علم الحذف دېگەنلىكىمىز ئۈچۈن. مەسىلەن، صديقي، دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەردە ئەسلى مۇنادانىڭ مۇتەكەللىم ياسى بولغان سەدىقى، مۇتەكەللىم ياسى تاشلانغان، لېكىن كەسرە ئۇنىڭغا دالالەت قىلىدۇ. رەببى دېسەك، مۇشۇ يەردە رەببىدىمۇ مۇتەكەللىم ياسى بەيدى يا رەببى، ئەي مېنىڭ پەرۋەردىگارىم دېگەن گەپ، ئەمما مۇتەكەللىم ياسى مۇشۇنىڭ تاشلانغان دەپ قارايمىز. ئەمما ئەب، ئۇم سۆزلىرىگە نىسبەتەن ئەپ ئېيتقاندا، يا ئەبى، يا ئۇممى بۇ كەسرە ئەڭ كۆپ ئىشلىتىلىدۇ. يا ئەبەتى، يا ئۇممەتىمۇ كېلىدۇ. يا ئەبەتى، يا ئۇممەتەمۇ كېلىدۇ. بۇ تە نەدىن پەيدا بولغان دېسە، تاشلانغان بىرىنچى شەخسنىڭ ياسىدىن ئىۋەز ئېلىنغان. بۇ ئىستېمال مۇشۇنداق دېمەكچى. كۆپ خىل ئىستېمال بار. بۇنىڭ ئىللىتىنى سۆزلىسەك بەك ئاۋارىچىلىك كېلىپ چىقىدۇ. ئۇنداق بولسا، يەتتىنچىسى بىسىغەتىن نىدا سۇلاسىيە. بۇ نىدالىق قۇرۇلمىغا، يەنى ئۈچ دانە قۇرۇلما ئالاقىدار بولىدۇ. ئەن-نىدا تەئەججۇبى. تەئەججۇبلۇق جۈملە شەكلى، نىدا شەكلى. ئەن-نۇدمە، نالە قىلىش شەكلى، ۋايسىراش. تەرخىم، قىسقارتىلما نىدالىق شەكلىدىن ئىبارەت. ئەن-نىدا تەئەججۇبى سىغەتۇن مىن سىيەغىت تەئەججۇب بىئۇسلۇبىن نىدا. يەنى تەئەججۇبلۇق نىدا تەئەججۇبى دېگەن، تەئەججۇبلۇق، ئەجەبلىنىشلىق نىدا دېگىنىمىز، نىدا تەئەججۇبى دېگىنىمىز بۇ. ئۇسلۇبۇن نىدا، نىدالىق جۈملە شەكلى بىلەن كەلگەن، نىدالىق جۈملە شەكلى بىلەن كەلگەن تەئەججۇب قۇرۇلمىلىرىدىن بىر قۇرۇلما دەپ قارىلىدۇ. مەسىلەن، يا لەجەمالىت تەبىئە، پاھ، ما تەبىئەتنىڭ گۈزەللىكىنى. يا لەجەمالىت تەبىئە، پاھ، ما تەبىئەتنىڭ نېمە دېگەن گۈزەل تەبىئەت ھە بۇ. مەسىلەن، يا لەجەمالىت تەبىئە، تەبىئەتنىڭ بىر خىل گۈزەللىكىدىن نېمە قىلىنىدۇ؟ تەئەججۈپلەنگەنلىكىنى بىلدۈرىدۇ. پاھ، بۇ تەبىئەتنىڭ گۈزەللىكىگە. ھەي، ما تەبىئەتنىڭ گۈزەللىكىنى جۇما. يا ھەرپى نىدا، لام، لامۇ تەئەججۇبىيە، لام، تەئەججۇبنى بىلدۈرىدىغان لام بىلەن بولۇش بىلەن بىرگە ھۇرۇپۇل جەر، جامالى مۇزاپ، تەبىئەتى مۇزاپ ئىلەيھ. يا لەجامالىت تەبىئەدىكى ئادەتتىكى لام زىرى قولىدا ئەسلى. خاسلىقنى بىلدۈرىدىغان ھۇرۇپى جەر بولۇپ كەلگەن لام. ما يا لەجامالىت تەبىئەتتىكى لام. بۇ يەردە لام تەئەججۇبنى بىلدۈرۈش بىلەن بىرگە زىبەر قىلىدۇ. نورمالى زىرى قىلىدۇ. ئەسلى لام دېگەن زىرى قىلىدۇ. لەھۇ، مۇشۇ، مەسىلەن، لى مۇھەممەد، لى ئەھمەد دېگەنگە ئوخشاش. ئەمما بۇ يەردە زىبەر قىلغان. مانا بۇ، ۋەيەتەكۇنۇ ھازال ئۇسلۇبۇ مىن يا، بۇ خىل جۈملە شەكلى يادىن، ئۇ يا ھەرپى نىدادۇر. ۋە تەئەججۇبتىن، ئاشۇ لام، لامۇ تەئەججۇبىيە دېدۇققۇ، ۋە مىنەل مۇنادا، ۋە مۇنادا بولغان جامالدىن ئىبارەت، ئەل مۇنادا مۇتەئەججەب مىنھۇ. ئېنىڭدىن ئەجەبلەنگەن مۇنادادىن، پەتھەلىك لام بىلەن زىبەر قىلىنغان مۇنادادىن نېمە قىلغان؟ تەركىب تاپقان، تۈزۈلگەن. يەنىكى يا ھەرپى نىدا ۋە تەئەججۇب، نېمە دەپتۇ، ھە؟ يا، ئۇسلۇبى نىدا، ما، ئۇسلۇبى نىدا يەتەكەۋۋەنۇ مىن يا. بۇ يادىن تەركىب تاپقان. ئۇ يا نېمە يادۇر؟ ھەرپى نىدادۇر ۋە تەئەججۇبتۇر. مۇشۇ يەردىكى يا ھەم نىدانى بىلدۈرىدۇ، ھەم تەئەججۇبنى بىلدۈرىدۇ. مۇنادا قاسى دېسە، لە دەپ زىبەر ئوقۇلغان پەتھەلىك لام بىلەن، مۇنادا زىبەر ئوقۇلىدىغۇ، زىر ئوقۇلىدۇ. ئاشۇ مۇتەئەججەب مىنھۇ، ئۇنىڭدا ئەجەبلەنگەن مۇنادادىن تۈزۈلگەن جۈملە شەكلى بۇ. دۇرۇس دېيىلىشى، ئەييۇقال يا لەجامالەت تەبىئە دېمەي، لامنى تاشلىۋاتقان چېغىمىزدا جامالەت تەبىئەتى دېيىلىشى. يا جامالەت تەبىئەتى، يا جامالەت تەبىئەتى دەپ مۇنداق كەلسىمۇ بولىدۇ. لام كەلمىگەندە جامالە دەپ مۇنداق ھالەتتە كەلسىمۇ بولىدۇ. شۇ چاغدا بۇ ئېئرابتا مۇنادانى، مۇزاپ بولغان مۇنادانىڭ ھۆكمىنى تۇتقان بولىدۇ. بۇ ناھايىتى كۆپ ئۇچرايدۇ. يا لەھۇ مىنەت دەرس دېسە، دەرس دېگەن مۇشۇنداق بولسۇن. يا لەھۇ مىن كىتاب، كىتاب دېگەن مۇنداق بولسۇن مانا، دەپ قويغانغا ئوخشايدۇ، تەئەججۇبنى بىلدۈرىدۇ. كۆپ ئىپادىلىنىدۇ. ئىككىنچىسى، ئەل مەندۇب، ئەل مۇتەپەججەئۇ ئەلەيھى، نالە قىلىنغۇچى، ۋايسىرالغۇچى، ئىچ ئاغرىتىلغۇچى دېگەن مەنىدە. ۋا ئۇمما، ۋاي ئانام، ۋاي ئانام دېگەنگە ئوخشاش. ياكى ئەل مۇتەۋەججەئۇ مىنھۇ دېسەكمۇ بولىدۇ. مۇتەپەججە دېسەكمۇ مۇتەۋەججە، ئۇنىڭدىن ئىچ ئاغرىق، ئۇنىڭ ئىچ ئاغرىتقۇچى، ئۇنىڭدىن ۋايسىرىغۇچى دېگەن مەنىدە. مەسىلەن، ۋا زەھرا، ۋاي دۈمچەم، ۋا رەئسا، ۋاي بېشىم، ۋا ئەسپا، ۋاي ئېسى دېگەنگە ئوخشاش. ۋا، ۋا دەپ بىر خىل ۋايسىرىغان، شۇڭا ۋايسىراشنىڭ دېدۇققۇ، ۋا، ۋا دېگەنگە ۋايسىرىغاننى بىلدۈرىدۇ. شۇڭا بۇ نىدالىق جۈملە شەكلى، بۇ نالە قىلىنىش ئۇسلۇبى ۋادىن ئىبارەت نىدا ھەرپىدىن. مۇشۇ ۋۇ ھەم نورمالى مۇنادا ھەرپى نىدا بىلەن ئىشلىتىلمەيدۇ، ۋايسىراشتا ئىشلىتىلىدۇ. ۋە مۇنادا، مەندۇب، نالە قىلىنغان مۇنادادىن، ئۇنىڭ ئاخىرىدا ئەلىپ بولىدۇ ۋە ھا بولىدۇ. كەسىم بولىدۇ. ۋا ئەسپا دېسەك ئەلىپ، ئۇنداق ۋا ئەسپا دەپ. ۋا ئەسپا دەپمۇ كېلىدۇ، ۋا ئەسپا. مەسىلەن، ۋا رەئسۇن دېسەك، ۋاي بېشىم دېسەك، مەسىلەن، ۋا رەئسە، مەسىلەن، رەئس باش. ۋا رەئسا دېسەك، ۋاي بېشىم. ۋا رەئسا، ۋاي بېشىم، ۋاي بېشىم دېگەنگە ئوخشىدى. ئۇ يەردە نېمىنى كۆرسىتىپ بېرىدۇ دېسە، ۋۇ نالە قىلىشنى ئىپادىلەيدىغان ھەرپى نىدا، رەئسى مۇنادا، ئەلىپ مەندۇب. نالىنى ئىپادىلەش ئۈچۈن كەلگەن ھا، نالىنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، ۋايسىراشنى تېخىمۇ تەقۋىيە قىلىپ بېرىش ئۈچۈن كەلگەن ھا سەكتە ھېسابىدا. ئۈچىنچىسى تەرخىم. ئۇ حذف آخر الكلمات بالنداء. تەرخىم دېگەن نېمىدۇر؟ تەرخىم دېگەن نىدالىق جۈملە شەكلىدە مۇنادا بولغان كالامنىڭ ئاخىرىنى ھەزپ قىلىۋېتىش، تاشلىۋېتىش بولىدۇ. مەسىلەن، يا سۇئا دەيمىز. سۇئانى نىدا قىلغاندا يا سۇئاد دېگەن. يا سۇئادۇنى نىدا قىلغاندا يا سۇئا دېگەنگە ئوخشاش. ئەي سۇئاد دېگەن بولدى. الأسماء التي تجوز ترخيمها، ئۇنى قىسقارتىش دۇرۇس بولىدىغان ئىسىملار. ھەر قانداق مۇنادانى تەرخىم قىلغىلى بولمايدۇ. ئەمما تەرخىم دېگەن ئاندىن بىر خىل تەقسىر ياكى تەنقىس بولسا، ئۇنى قىسقارتىش دۇرۇس بولىدىغان ئىسىملار تۆۋەندىكى شەرتلەر توشسا، ئاڭ قىسقارتقىلى بولىدۇ. شەرت توشمىسا بولمايدۇ. بىرىنچىسى، جميع أسماء المؤنث التي آخرها تاء التأنيث. ئاياللىق ئاخىرىدا خېنىمنىڭ تاسى بولغان ئاياللىق ئىسىملارنىڭ ھەممىسىنى قىسقارتقىلى بولىدۇ. يەنە تاء التأنيث. ئاياللىقنىڭ ئاخىرىدا ئاياللىقنىڭ تاسى بولغان ھەر قانداق ئاياللىق ئىسىملارنى قىسقارتقىلى بولىدۇ. مەسىلەن، يا پاتىمەتۇنى يا قىسقارتساق، يا پاتىمۇ، يا پاتىمە. ئىككى يول دۇرۇس جۇما. يا پاتىمەتۇنى قىسقارتقانغا يا پاتىمە دەپ ئوقامدۇق، يا پاتىمۇ دەپ ئوقامدۇق دېسە، يا پاتى، ئەسلى پاتىمەتۇ دې. پاتى، يا پاتىمۇ دەپ ئوقۇشقا بولىدۇ. مۇنادا ئىسمى ئەلەمدىن كەلسە پەشكە مەبنىي بوپتۇ دەپ تۇرۇپ. ياكى يا پاتىمە دېسەك بولىدۇ، ئەسلىدىكى ئېراب ھالىتىدە قالدۇرساق بولىدۇ. يا پاتىمەتۇدا تە تاشلىنىۋېتىلىدۇ، زىبەر بولغاچقا. أسماء الأعلام الرباعية فأكثر. ئىككىنچى شەرت، چوقۇم ئۇ تۆت ھەرپلىك ئىسمى ئەلەم بولۇشى كېرەك. فأكثر ياكى بەش ھەرپلىك ياكى ئالتە ھەرپلىك بولسۇن بولىدۇ. مۇئەننەسنىڭ تاسى بولمىسا، ئەڭ ئاز دېگەندە تۆت ھەرپلىك ئىسمى ئەلەم، ھاكازا ياكى ئۇندىن كۆپرەك بولسۇن بولىدۇ. مەسىلەن، يا جەئپۇ، يا جەئپە. جەئپەرنى نىدا قىلغاندا، جەئپەرنى نىدا قىلغاندا، قىسقارتقاندا نىدا قىلساق يا جەئپەرۇ بولدى. جەئپەرنى نىدا قىلساق يا جەئپەرۇ بولدى. ئۇنى تەرخىم قىلساق ئىككى يولدۇر. يا جەئپە، يا جەئپۇ. ھازا ۋە. گەپ مۇشۇ. گەپ بىر، قۇلاق ئىككى، ئېسىڭىزدە مۇستەھكەم تۇتۇڭ دېگەن گەپ. ھازا ۋە دېگەن گەپچۇ. ھازا ۋە دېگەن گەپ، ۋۇنىڭ ئالدىدا يالغۇز ھازا كېلىپ قالسا، يۇقىرىدىكى گەپنى ئېسىڭىزدە ئوبدان تۇتۇڭ. ئاندىن ماقۇللۇقىڭىزدىن كىرىپ، ماقۇللۇقىڭىزدىن چىقىپ كەتمىسۇن دېگەن گەپ بۇ. خۇز ھازا دېگەن. مۇشۇ گەپنى چىڭ ساقلاڭ. ويجوز في المرخم لغة. مۇرەخخەمدە قىسقارتىلىنغان مۇنادادا ئىككى خىل لۇغەت بار دېگەن گەپ، ئىككى خىل ئىستېمال قىلىنسا مەن دەپ بەردىمغۇ، يا جەئپە بىر خىل لۇغەت، يا جەئپۇ بىر خىل لۇغەت. إما ترك الباقي بعد الحذف، ياكى قېپ قالغىنىنى تاشلاپ بولغاندىن كېيىن، ئاخىرىدىكى ھەرپنى تاشلاپ بولغاندىن كېيىن قېپ قالغان ھالىتىنى ئەسلىدىكى بويىچە قالدۇرۇش. ترك الباقي بعد الحذف على ما كان عليه دېگەن، تاشلاپ بولغاندىن كېيىن قېپ قالغىنىنى على ما كان عليه، ئەسلىدىكى ھالىتىدە قاپ قويۇش. ترك دېگەن قاپ قويۇش، ئەسلىدىكى ھالىتىدە قاپ قويۇش. نە؟ فنقول دەيمىزكى، يا فاطمة، يا جعفر دەيمىز. ياكى يعامل آخره بيعامل به. خۇددى ئۇنىڭغا ئاشۇ قىسقارتىلىنمىغان ھالەتتە مۇئامىلە قىلىنغاندەك ئاخىرى مۇئامىلە قىلىنىدۇ. ياكى ئۇنىڭ ئاخىرى مۇئامىلە قىلىنىدۇ، قىسقارتىلىنمىغان ھالەتتە مۇئامىلە قىلىنغان نەرسە بىلەن مۇئامىلە قىلىنىدۇ. ئەگەر ئۇ كەلىمىنىڭ ئاخىرى زاممىگە مەبنىي بولغان بولسا، قىسقارتقاندا نېمە دەيمىز؟ يا پاتىمۇ، يا جەپۇ دەپ مۇنداق دەيمىز. مۇشۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ ئاخىرلاشتى. نىدالىق جۈملە، مۇنادا ھەققىدىكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن تۈگىدى. كېيىنكى دەرسىمىز تەميىز ھەققىدە بولىدۇ، ئىنشائاللا. باشقا دەرستە چۈشەنمىگەن باشقا نۇقتىلار بولسا سورىساڭلار، بولمىسا دەرسىمىز مۇشۇ يەردە تامام بولدى. ئەتە يەنە كېيىنكى سانلىق دەرستە ئىنشائاللا تەميىزدىن باشلايمىز. من عنده سؤال فليسأل. مۇشۇمۇ؟ ھازا ويجوز في المرخم دېگەن گەپنى قايتا دەپ بېرەمدىلە؟ مۇشۇ دېمەكچىمۇ؟ ويجوز في المرخم لغتان دېگەن گەپ مۇنادانى ئىككى خىل ئوقۇساق قىسقارتىلىپ بولغاندىن كېيىن مۇنادا، بىز بايام دېدۇققۇ، ئەگەر ئىسمى ئەلەم بولسا، مەقسەت قىلىنغان نەكىرە ئىسىم بولسا، پەتھكە مەبنىي بولاتتى دەپ، بۇ چاغدا ئاشۇنداق زاممىگە مەبنىي قىلىپ، مەبنىي بولغاندا ئوقۇساقمۇ بولىدۇ ياكى ئەسلىدىكى ھالىتىدە قالدۇرساقمۇ بولىدۇ. تەرجىمىسى سەل مۈشكۈلراق گەپ. مۇرەخخەمدە ئىككى خىل لۇغەت، ئىككى خىل ئىستېمال دۇرۇس ياكى ترك الباقي بعد الحذف على ما كان عليه. باقى دېگەن قەپ قالغىنىنى تاشلاپ بولغاندىن كېيىن، ئاخىرىنى تاشلاپ بولغاندىن كېيىن، على ما كان عليه، ئەسلىدىكى ھالەتتە تەرك قىلىپ قويۇش. يا پاتىمە، يا جەپەر دېگەن گۆش. أو يعامل آخره بمعاملة. ياكى ئۇنىڭ ئاخىرى ئاشۇ مۇئامىلە قىلىنىدۇ. ئاشۇ مۇرەخخەم قىلىنىشتىن بۇرۇن مۇئامىلە قىلىنغان، بۇنچە مۇئامىلە قىلىنغان. مۇرەخخەم قىلىنىشتىن ئالدىدا، قىسقارتىلىشتىن ئالدىدا ئىسمى ئەلەم بولسا، زاممىگە مەبنىي بولغانغا ئوخشاش دېمەكچى. يا پاتىمەتۇ كەلگەنگە ئوخشاش، ھازىرمۇ يا پاتىمۇ دەيمىز. شۇڭا كەلىمىنىڭ ئاخىرى ئەگەر مەبنىي بولسا، زاممىگە يا پاتىمۇ، يا جەپۇ دەيمىز دېمەكچى. ئەمىسە دەرسىمىز تۈگىدى. ئاللاھقا ئامانەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.